دوستی۔ ہمے وجہ شہ وتی راجی مچی ءِ سرا آئی ءَ تیر گواری کتا۔ گڑا گوادر ءِ تہا و سرجمیں بلوچستان ءَ آئی ءَ زالبول بھی جتگ انت، پرچہ کہ آئی ءَ ترسے کہ وھدے بلوچ زالبول اتک وتی تحریک ءَ ہمراہداری کرت، گڑا کسے و بلوچ ءَ داشت نہ کن کہ آ وتی منزل ءَ دیما بروت۔ منی دم نہ برتگیں راج، منی مہروانیں راج، بلوچ ءِ ہنکین پنجگور ءِ مردماں، من شمئے درستانی سک باز منت واراں کہ شما بلوچ تحریک ءِ گوما ہمے وڑ ہمراہداری کتا۔ بلی کہ اے ہنکین ءِ توکا پاکستان ءَ وتی دلار جوڑ کتگ ءُ ڈیتھ اسکواڈ جوڑ کتگ، بلے انگہ شما اوشتاتگ ئے۔ شمئے اوشتگ مئے واسطہ، مئے بلوچ جہد ءِ واسطہ سک مزنیں چیزے۔ سفر بلی دراجیں، سفر بلی دراجیں، بلے ما قدم جنگ ءَ ایں و مئے اے قدم مئے آؤکیں پدریچ ءِ واسطہ وشحالیں بانداتے کاری۔ اے مئے ایمان ایں۔ راجی مچی ءِ تحریک ءَ خوفزدہ ریاست ءَ ہر جاگہ باڑ بستہ، بلوچ سرزمین انچو پیش داشت کہ آ کالونی ایں۔ پاکستان ءَ وتی کالونی جوڑ کو، بلے بلوچ پشتا نہ کنزے۔ بلوچ ءَ پیش داشت کہ بلوچ ہر وڑا تئی تیرگواری ءَ بیت دیما کئیت، بلے نہ اوشتی۔ ہما مردماں کہ گوشتہ کہ اے ریاست ءِ گوما بلوچ ءِ جنگ بوت نہ کا، بلوچ ءِ تحریک بوت نہ کا، آیاں گوشتہ کہ سنگ ءُ سر میڑینگ نہ بی، آیاں گوشتہ کہ دیوال ءُ سنگ ءِ جنگ نہ بی، بلے ما آناں مرچی گوشاں، بلوچ ءِ مات ہزاراں انچیں سر پیدا کناں کہ آ دیوال ءَ نہ پروشی۔ مئے ایمان ایں، اے دیوال نہ پروشی، بلے ایشر ما چورا چورا کناں، ایشر ٹکر ٹکر کناں، ایشر سرجم ہلاس کناں۔ اے مئے شمئے ایمان ایں۔ بلوچ راج، بلوچ یکجہتی کمیٹی بلوچ نسل کشی ءِ ہلاپ ءَ جہد کنگ ءَ، بلے مئے جہد بلوچ نسل کشی ءِ گوما ہوار ہوار مئے راج ءِ تہا ہما کالونیل کہ چاگرد جوڑ بوتہ، آئی ءِ خلاف ایں۔ ہما کالونیل چاگرد کہ آئی ءِ تہا بلوچ ءِ راجدپتر نہ گوشی، بلوچ ءِ راجدپتر ءِ توکا گواہ ایں کہ بلوچ کدی دلار نہ بوتہ، بلوچ پہ گوشت مرتہ، بلے وتی برات ئے نہ کشتگ ءَ۔ بلے مرچی ہمے ایردستیں ریاست ءِ وجہ ءَ چہ مئے دود ءُ ربیدگ، مئے راجی پجار، مئے دراہ یک خطرہ ءِ تہا اتکگاں۔ مرچی بلوچ 5-5 ہزار ءِ واستہ وتی براتاں کشگ ءَ ایں، دلار جوڑ بوتگ۔ ما ہما بلوچاں اے پیغام ءَ دیگ لوٹاں کہ شما چار مرچی چاغی ءَ تو بگر پروم اسکا ہما بلوچ کہ وتی نعمت ءِ روزگار ءِ واستہ روت ءُ بارڈر ءَ آ تنگ کنگ بوت ءُ آئی ءِ ہما انجن ءِ توکا ریکاں مان کناں، آئی ءِ گاڑی ءَ یلہ کناں، آئی ءِ پند ءِ سرا پہ تند، پہ تند کشنت۔ مرچی روڈانی سرا بلوچ گرگ ءَ ایں، اے دراہ بلوچ کئی نام ءَ آیاں؟ اے ہچ حادثہ نہ آں، اے پاکستان ایں کہ آئی ءَ بس یک چیزے جوڑ کتا کہ اگر بلوچ راج ءِ سرا قبضہ برجاہ دارگی ایں، گڑا بلوچ کشگی ایں۔ نی بلوچ ءَ ہمے فیصلہ کنگی ایں کہ آ بلوچ کشیں ریاست ءِ دیم ءَ چون اوشتیت۔ مئے کرا دگہ ہچ نہ، بس ہمے مئے راج ءِ استان ایں۔ ما شمارا ہمے گوشیں کہ وتی وت ماں وت ءَ اتفاق پیدا بکنیں۔ اے راجی مچی ءِ تحریک مرچی بندات بوتہ، مرچی ما جلسہ کنگ ءَ ایں، بلے ایشاں پد اے تحریک شمئے دست ءَ ایں۔ ہما مردماں کہ گوشتہ کہ بلوچ ءِ سروک نی، من گوشاں بلوچ ءِ سروک ادا نشتگیں ہر مردمے، ادا نشتگیں ہر گونڈوے۔ مئے شہیدانی ہون ایں کہ مئے وت سروکی ءَ کنت۔ ما کدی بے ہیال نہ بیاں آیانی ہوناں۔ ہما گڈی ساعتاں کہ آ وتی ساہ دئیگ ءَ باں، گڑا ہما ساعتانی توکا آ ہمے واب ءَ گندگ کہ آیانی راج یک جاگہ بیت۔ آ اے کہ ما شما نشتگیں، اے آ واب اَنت کہ مئے شہیداں دیستگ اَنت۔ ہما واب اَنت۔ اے وابانی ارزشت بدیئے۔ اے وابانی ارزشت دئیگ مئے شمئے فرض اِنت۔ ہما ہون ءَ کہ اے زمین ءِ واستہ دئیگ بوتہ، آ ہون ءَ مئے شمئے فرض اِنت کہ اے واب ءَ ارزشت بدیئے۔ و ما اے واب ءَ کامیاب کتگاں۔ اے منی ایمان اِنت۔ اے ادا نشتگیں ہر مردم ءِ ایمان اِنت کہ بلوچ نہ اوشتی۔ گڑا بیائے وت ماں وت ءَ اے جدوجہد ءَ دیما بریں۔ انگہ باز کار کنگی، انگہ منزل دور است اِنت، بلے کامیابی بلوچ ئیگ اِنت۔ بلوچ سرجم ءَ کامیاب بیت۔ بلوچ زالبول بلوچ ورنا کہ آنی صلاحیت کشگ بوتگاں، آ صلاحیت آنی آن بیارے وانگ ءِ راہ، آن بیارے قومی جدوجہد۔